Ассалому алайкум, домлои муҳтарам. Ман ба шумо як саволе дорам. Мегӯянд, ки агар формаи ЗАГСӣ пӯшидан мумкин аст ё не? Мегӯянд, агар пӯшӣ, як талоқ ҳисоб мешавӣ. Мо мехоҳем, ки бо ҳамин саволи мо посух гардонӣ. Яъне бародар савол карданд, ки имрӯз пӯшокҳои ЗАГСӣ мепӯшанд хоҳарҳои мо ва шумо ва бар ЗАГС мераванд ва тӯй анҷом медиҳанд бо ҳамин формаҳо. Оё ҳамин ҷа як талоқ ҳамин никоҳ да воқеъ мешавад ё не, гуфта савол додааст. Агар шумо як талоқ гуфта бошен, ман мегӯм, се талоқ мешавад. Шармандагист, бовар кунен, айб аст. Ин либоси мо шумо нест, агарчи мо шумо малол шем аз ин суханҳо. Биёед, хонаи пайғамбари худоро ман барои шумо ҳикоят мекунам. Бани Тамим гуфтагӣ як қабила буд. Пеш пайғамбар, пеши Оиша омаданд, модари мо шумо, зани пайғамбари худо омаданд. Шахсоне ки зоб доре, зобтон варам мекуна, асабтон да действует мекуна, зуд зуд асабонӣ меше, безор ай ҳамин лечения ҳои 2000, 3000 сомона шиден, ва шумо як гиёҳи пешниҳод мекунем, ки аз 13 намуд алаф тиёр шидагиай, комилан табиӣ ва бехимикат мебошад. Мехоҳен ҳамин чизро дастрас кунен? Барои дастрас кардани ин гиёҳи табиӣ дар шапка профил рақамҳои мо мешавад ё ин ки дар комментария «зоб» нависед. Ва ҳазрати Оиша вақте ки мега, либосҳои ин Бани Тамима дид, ки хеле шаффоф буд, хеле тунук буд, яъне баданнамо буд, мегӯяд, ҳолати ҳазрат хеле тағйир ёфт ва гуфт: «إن كنتن مؤمنات فليس هذا بثياب المؤمنات». Э модарои азиз, гуфт, агар шумо даъво кунед, ки мо мусалмон ҳастем, мо муъмин ҳастем, ин либосе ки шумо дар бар кардем, ин нишонаи муъминӣ мусалмонии шуморо нишон намедиҳад. Ин нишонаи он нест, ки ту даъво кунӣ. Даъвои ту дурӯғ аст, ту мусалмон нестӣ, ту муъмин нестӣ, вақте ин либосҳоро ту дар бадани худ мекашӣ. Тоза арӯсе, мегӯяд, Юсуф Қарзовӣ дар фиқҳи муосирш меорад дар боби либоси занҳо, як тоза арӯсе пеши Оишаи Сиддиқа омаданд ва мегӯяд, дар бадан шояд ки ҳамин либосҳои пардаҳое, ки имрӯз хоҳарҳои мо шуморо шарманда карданд, инҳоро аз мулки ғарб барои мо шумо оварданд, ки инҳо бипӯшанд, инҳо мисли мо пайрав шаванд, инҳо мисли мо дӯзахӣ шаванд. Ҳамчунон либос, мега, дар барш буд. Ҳазрати Оиша чӣ гуфтанд? Ҳазрати Оиша гуфтанд: «لم تؤمن بسورة النور امرأة تلبس هذا». Ҳазрати Оиша гуфтанд: «Эй хоҳари азиз, гуфтанд, агар ин либосе ки ту дар бар дорӣ, ин либоса касое мепӯшад, ки ба сураи Нуре, ки дар Қуръон Худо фиристодааст, ба сураи Нур эъмон надорад». Ин сураи Нур чӣ мегӯяд? Шумо, алҳамдулиллоҳ, имрӯз қуръонҳои кирилликӣ ҳам баромадааст. Сураи Нур, ояти 31-а нигоҳ кунем. Худованд мегӯяд: «ولا يبدين زينتهن إلا ما ظهر منها وليضربن بخمورهن على جيوبهن ولا يبدين زينتهن إلا لبعولتهن». صدق الله العظیم. خدا میگوید: ای خواهرا، ای بندگان، شما وقتی لباس میپوشین، لباسی بپوشین که بدنهای شما نتابد. وقتی رویمال در سر می اندازین، چنان رویمال اندازین که گردن و گوشهای شما را بپوشاند. تفسیر نسفی نزد من است، حنفی مذهب است. حضرت میگوید در اینجا مطلب خداوند این است که گوش، گردن، دستها، بازوهای زن، همه اینها ستر هست. اینها را خدا گفته ایستاده است که باید که انسان چیکار کند؟ باید اینها را پوشیده بگرداند. اگر ایمانی بر خدا داری، ایمانی به سوره نور داشته باشی، این لباس ها را اصلا در بدن نمیکشی. و وای به حال هم برادرایی که همین لباس ها را از راه های دور میگیرن، میارن و سبب گناه کردن همین مردم مسلمانی کولابی ما و شما میگردن. در گناه کردن چیکار میکند؟ یاردم میکنند. من اهل النار کاسیات عاریات مائلات ممیلات. لا يدخلن الجنة ولا يجدن ريحها و این ريحها من مسيرة كذا و كذا. پیغمبر گفت از اهل دوزخ است. گفت کیها؟ زنهایی که کاسیاتون، لباس دارن لکن لباس دارن که عاریاتون، بدنشان میتابد، مایلاتون ممیلاتون، خود که بدکار هستند، خود که بی حیا هستند، لکن این کسلی بی حیایشان باز در دیگر دخترها و در دیگر فرزندها میچسبد. اینا را نپوشین، اینا را کاری که در خواهر اپاتان اجازت نتین، اگر سخن شما در خانه تاثیر داشته باشد. السلام علیکم داملای شیرین سخن، من سوال و جواب را دوست می‌دارم و به شما اعتقاد دارم. خواهش میکنم به سوال من جواب گردانید. میگویند بچه با دختر بگردد و غیر از خواب کردن با آن عملهای بد کند، آن را گرفتن خوب نبوده است. میخواستم از زبان شما شنوم. یعنی جوانی که اگر دست درازی میکند به سوی یک زن در حالتی که بین اونها نکاح نیست، اگرچند که با او همخوابه هم نشده باشد، همان دست درازی تو هم زنا هست. لأن يطعن في رأس أحدكم بمخيط من حديد خير له من أن يمس امرأة لا تحل له. پیغمبر میگوید مخیط، اینجا مخیط گفته دروش میگویند، همان دروش، همون سوزنهایی که جوال میدوزند. پیغمبر خدا گفت اگر همان دروش را گرفته و در سر یکی از شما به عدد زنند، این برای شما بهتر است از آن که شما دستان ای مردها در وجود زنهایی که برای شما نکاح ندارند دست درازی میکنید. جوانای عزیز، هیچگاه به این عمل دست نزنید. باور کنین هم در دنیا شرمنده میشوین، هم در آخرت شرمنده میشوین. لا غنا مع الزنا، کسی که اگر زنا کرد، این سخن پیغمبر خداست، اصلا بای نمی شود، اصلا دسترخوانش نان نمی بیند، وای باید گدا شود، اگرچه دولت دارم که باشد. وقتی که اینقدر دست درازی کرده باشی، این دختر را بی آبرو کرده باشی، پس او را گرفتن برای تو افضلتر است از او را که او را ترکش میکنی. با فردا یک کسی دیگر هم که گرفت، باز خبرها می رود که این مثال فلانی، این دختر با فلانی می گشت، باز حیاتی او تلختر می شود. السلام علیکم داملای عزیز، من یک نفر مخلص شما، خواهش میکنم به سوال من جواب میگردانید. زن با طور شوخی با شوهرش میگوید در نبودن تو من با یک جوان زیبا بودم، با این طریق این زن گناه میگیرد یا نه؟ و در آخر التماس دارم از شما، امروز در روز قبول دعاست، از برای من دعا میکردید که کار مشکل پیش روی من آمده است. یعنی این برادر سوال کردن که اگر زن به طریق شوخی بگوید که در نبودن تو من با همراه یک جوان بودم، آیا این زن گناهگار می شود یا نه؟ راستی بار باور کن این بیغیرتی و بیناموسی همو مرد نشان می دهد. وقتی که زن نزد وی میگوید که من در نبودن تو با یک جوانی بودم، ادبگاه محبت ناز و شوخی بر نمی دارد. این گپ شوخی هم نیست، همه کار از شوخی سر میزند. وقتی یک بار میگوید ما با همراه فلان کس بودیم و نگاه به سوی تو میکند، زنها بسیار یک دام فریب هستند. رسول اکرم گفتند اتقوا النساء و اتقوا الدنیا، از دنیا و از زن سخت بترسید. از این خاطر اولا این تماما معنی ندارد. باید زن اینقدر جرأت پیدا نکند که این سخن در نزد شوهر خود بگوید که ما با فلان مردی بودم، و این مرد اگر خنده کند این دیوس است، و بگوید شوخی کرده است خنده کند، این دیوسی را نشان میدهد. برای من البته زن هم گناهگار میشود و تو در نزد خداوند از اون دیده گناهگارتر هستی. خداوند آن مشکلاتی که پیش روی توست، خدایا مشکلات تو را دور بگرداند و غیرت اسلامی را خدا در وجود تو پیدا بگرداند. آمین یا رب العالمین. اینجا یک برادر با کلمات عربی نویسانده است، راستی بار این حسن ختم نیست. Ҳусни хат менависӣ, хуб бинависиш, нағз бинависиш. Наметавонӣ нависонда, бо ҳамин тариқи кирилликӣ бинавис, мефаҳмемш иншоаллоҳ. Ассалому алайкум домлои муҳтарам, оё ҳузури падару модар дар никоҳ шарт аст ё на? Яъне дар никоҳ ҳозир шудани падару модар агарчанде ки фуқаҳо мегӯянд шарт нест, лекин бо мурури замоне ки алҳол мо ва шумо зиндагӣ дорем, ҳузури падару модар шарт аст ки бояд ки дар никоҳ хофарз, албатта ӯ падару модар аст. Вақте мо ин қадар сифате ки падару модарро мекунем ва дар никоҳи фарзандаш иштирок надошта бошад ё даракдор набошад, пас ин чӣ гуна мешавад? Ин ҳолат ҳолатам, ин никоҳ никоҳи бо файзу бо баракотам нест. Бояд ки ҳамон домлаҳое ки ҳастанд пурсон кунанд. Моро чанд кас мегӯяд, мо рости бор мепурсем, падару модар бошад, иштирок дошта бошанд, аз ин никоҳи фарзандшон лаззат барад. Онҳо ба ҳамин рӯза онро тарбия карданд. Бояд ки албатта ҳузур дошта бошад ва тамоми домлаҳо масъул ҳастанд. Инҳоро бояд ки бипурсанд ки оё иштирок дорад, надорад, оё ин фарзанд чӣ гуна фарзанд аст ки падару модари ӯ дар ин никоҳ иштирок надорад. Инҳоро бояд ки мо бифаҳмем, домлаҳо бояд бипурсанд. Алҳол дар ҳамин мавзӯъ як суҳбата мехоҳам барои шумо бирасонам. Як бародар барои мо муроҷиат кард. Ман баъз домлаҳо ина расондани ҳастум. Як бародар алҳол ба мо муроҷиат кард ки падаршона як зане дода буданд. Он зан тахмин 50 сола ё зиёдтар аз 50 сола буд. Вақте ки дар хонадони падаршон ҷанҷол шудааст, албатта зиндагӣ оинаи бешу камист, ҳар шабе дар осмон ситора нест, зиндагӣ беҷанҷол намешавад. Вақте ҷанҷол шудааст, он зан берун шудааст аз хона, омадааст ин шаҳр хонаи модаршон ва баъзе аз фарзандҳои аз ҳамин деҳаи наздикӣ ҳамин корез аст, он зана дайроб карданд, талоқ ногирифта рафта дар падари худшон никоҳ карда доданд. Бинед, ин худаш як мусибат аст, як масхара кардан ба ислом аст. Ин мумкин нест дар ислом. Зане ки бе ӯ беникоҳ аст, он никоҳ никоҳ нашуд, агарчанд то рӯза хутба бихонад, хондан мегирад, он хутба маъноеро надорад ки никоҳ воқеъ шуд. Инҷа шартҳо ба ҷо наомадааст. Ин зан зани беталоқ аст. Чӣ гуна вай метавонад қатъи он мард зиндагӣ кунад бо ӯ мӯйсафед? Ӯ мӯйсафед фардо дар қабр назди худо чӣ ҷавоб мегӯяд? Худои меҳрубон мегӯяд ман шарм медорам мӯйсафеде ки ришаш сафед аст вай азоб кунам. Оё мӯйсафед шарм намедорад ки ба сӯи ман гуноҳ мекунад? Ой гуноҳ аст, ин зино аст. Охир то зане ки агар талоқ кардагӣ ва идда, мо дар бораи идда ба шумо суҳбат доштем, то иддаи ӯ нагзарад, зани 50 сола аз 50 боло иддаш 3 моҳ аст. Вақте шавҳар бояд талоқ мекунад, 3 моҳ бояд ки идда бипояд, баъд шавҳар кунад. Агар дар ин муддат шавҳар кунад, ӯ шавҳар шавҳар нест, ин никоҳ никоҳ нест. Ҳамхобагӣ онҳо ҳамчунон аст ки зино дар роҳи худо зино карда истодаанд. Хуб мешавад ӯ касе набошад, бо ӯ зан дигар ҳамхобагӣ накунанд, он зана ҷудо кунанд. Аз худо битарсем. Ассалому алайкум домлои азиз, ман дар донишгоҳи шаҳри Кӯлоб мехонам. Декани донишгоҳ ба мо мегӯяд ки ман шахси мусалмонро шум мебинам. Дар Қуръони шариф омада ки духтарҳо масҷид рафтан манъ аст. Декан мегӯяд ки ман одами диндорро шум мебинам. Мегӯяд ки кадоми ки қадами задагиам гуноҳ аст ва бо сар саҷда мекунам, боз якбора гунаҳгор мешавам. Илтимос, ман рости бор ин саволам нафаҳмидам, лекин омадани занҳо дар Қуръон хабар дода бошад ба масҷид, дар Қуръон ҳеҷ ояте наомадааст ки зан ба масҷид наояд. Декан дурӯғ мегӯяд. و دیگری که مثال آدم مسلمان بد میبیند، شوم میبیند، ایتری ابو جهلا پر است. ما برای هیچ غم هم نداریم. آخه در هر زمان محمدی هم هست، ابو جهلی هم هست. این مکان میگد به هر رویت گل و خار اندرین باغ، که هم توتی در کار است و هم زاغ. این دنیا بی زاغ نمیشود. میکنم که سوال مرا با پررگی جواب گوید. در ماه شریف رمضان در 30 روز ماه دخترها با پسرها مابین روز در بختشکایی میکنند. این روزه روزه نیست. وقتی که بختشکایی برای شما گفتم، مزار پرستی برای شما گفتم، فالبینی برای شما گفتم، اینها چیزایی هستند که برادرای عزیز از اسلام ما نیست. بزمی این باز شما در نزد خدا عاصی و گناهگار میگردین. به اینها رجوع نکنین. امروز اکثر سوداگرها در این مسجدهای ما و شماست. همون خارهایی که شما کلان کلان در دکانهاتون کشال کردین، این نشانه اون است که تو توفیق نداری، تو از خدا نمیترسی، تو ایمانی بر خدا نداری، تو فقط همون خار، از همون خار تو چی داری؟ حاجت و برکت دکان تا طلب داری. اون خارها را از دکانات دور کنین. نعلهایی که در دروازه هاتون آویزان کردین اونها را دور کنین. در رمضان کرده باشد، از رمضان ثوابش او تماما محروم شده است. رمضان چیزی نیست که همین دهن بستی و تشنگی تمام به همین روزه به جا آمده باشد. نه، تمام اعضای انسان باید روزه دار باشد. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم. که داملا حاجی میرزا، حمام رفتن مردها یک جایه درست است یا نه؟ حمام، من برای شما چند حدیث اینجا نویساندم، میخوانم الحال خودتان ملاحظه کنین که حمام چی معنی دارد. قال رسول الله صلی الله علیه و سلم اتقوا بیتا یقال له الحمام. پیغمبر خدا گفتند از خدا بترسین و آن مکانی که نامش حمام است به آنجا قدم نزنید. قال یا رسول الله انه یذهب الدرن و ینفع المریض. صحابه گفتند پیغمبر خدا، حمام مکانی هست که چرک آدم دور میگردد و بیماری هایی که باشد از حساب حمام بیماری ها نابود میگردند. قال فمن دخل فلیستتر. پس مادام کدامی از شما میخواهد که حمام داخل شود بایستا که ستر عورت به جا بیارد. رسول اکرم در آخر گفتند. از این خاطر وقتی شما حمام میدرایین، جوانای عزیز یا پدرهایی که حمام میروین، اولا حاجت به حمام نیست. الحمدلله امروز یک سرپوشه داریم یا یک پیچکه داریم که در همون یک کمی هم را بتسپانیم، آب گرم کنیم، در همون سر بدن خدا بشوییم. از وی که ما و شما در یک جمعیت داخل میشویم که همه اگرچه تو ستر داری لیکن اون دیگرها ستر ندارند، به نظر کردن اونها، به داخل شدن مکان اونها تو هم گناهگار هستی. حضرت سلمان فارس از ما و شماست، میگوید 3 بار گفتن حضرت مردن و زنده شدن را به عهده دارم، لیکن نظر کردن به عورت یک برادر را اختیار نمیکنم. 3 بار حضرت گفتند مردن و زنده شدن را به عهده دارم. یعنی مردن خیلی کار مشکل است، جان دادن خیلی کار مشکل است، این را به عهده دارم، لیکن به عورت یک برادر نظر کردن را من برای خود اختیار نمیکنم. من کان یؤمن بالله والیوم الاخر، اینا نسائی هم روایت کردن، ترمذی هم روایت کردن، حاکم هم روایت کردن. چی گفتن؟ کسی ایمان بر خدا و ایمان بر روز قیامت دارد چی میگوید؟ فلا يدخل الحمام الا بمئزر. پیغمبر گفتند داخل نشود حمام را مگر با ستر عورت. و من کان یؤمن بالله والیوم الاخر فلا يدخل حلیلته الحمام. کسی ایمان دارد، ایمانی بر روز قیامت دارد، ایمانی بر خدا دارد، با عیسی که اجازت ندهد که زن او حمام رود. برای زنی وی هم داخل حمام شدن هم اجازت ندهد. فقط سطح عورت. این هم یک حالت اگر ناگوار برای شما باشد و اگر حمام هم اختیار میکنید، جاهای دارد تنها تنها برای هر آدم، اونجا را برای خود اختیار کنید. برای جمع بین جمعیت و ترک سطر کردن، شما اگر روز جمعه باشد از جمعه تماما بالکل از ثوابش محروم هستید. اگر در روز جمعه رفته در حمام باز با یک بدنهای لوچ، یا اینکه اگر ستر عورت هم داشته باشی پهلوی تو لوچ باشد، تو از ثواب جمعه محروم هستی. السلام علیکم داملای عزیز و گرامی، یک چند سوال را از شما پرسان میکنم. شما گوید که مادر به سر گور فرزندش رفته دعا کردن روا هست یا نه؟ دوم، مفهوم روضه امام اعظم چیست؟ روضه گفته باغ، باغزار یا مقبره یگان عالمی که از دنیا میگذرد وی را روضه میگویند. یا ما و شما میگوییم روضه رسول اکرم صلی الله علیه و، یعنی مرقدش، همون را روضه میگویند. روضه ابو حنیفه هم مثل همین است، چگونه که در بغداد است، در بغداد حضرت خوابیده هستند، مثل همون است مرقد ابو حنیفه. سیوم، پیشتر یعنی در عصرهای پیشین وثیقه‌نامه بوده است، این چگونه حجت بوده است؟ وثیقه‌نامه اینا همون اولادهای خودشانه و وثیقه‌نامه گفته همین گواهنامه را هم میگن، گواهنامه را وثیقه‌نامه میگن. یا اینکه اگر مطلب شما این باشد که مثال بعضی آدم‌ها پشت‌های خودشان چند پشت تا کی میرسد گفته همونا را حجت کردگی هستند، معنای هم را هم داره. زنی که سینش به 70 رسیده است، اگر مرد با زن دیگر گرفتن مراق داشته باشد ولی زن مانع شود یا خود رشک برد، با وی اوبال نیست؟ نه، اوبالی چی هست آخه؟ مثال اگر مرد مراق به زن دیگر داشته باشد و شرایطش میرسیدگی باشد، شرایطش میرسیدگی باشد، تأمین هر این زنها را میکردگی باشد، اینجا هیچ یگان رشک زن و مانگی زن هیچ اهمیت ندارد. و سوال اولی که شما گفتین، آیا مادر به گورستان به نزد فرزندش دعا کرده میتواند یا نه؟ من یک حدیث از پیغمبر خدا به شما میخوانم که را حاکم روایت کرده است. ابن ابی ملیکه وقتی میگه عایشه صدیقه از گورستان برگشتن، این زن از عایشه سوال کردند، من این جئتی، از کجا آمدی عایشه؟ قالت من قبر اخی عبدالرحمن ابن ابی بکر. گفت از نزد قبر برادرم ابی بکر عبدالرحمن ابن ابی بکر آمدم. فقلت لها الیس کان نهی عن زیارت القبور؟ عایشه آیا پیغمبر خدا نگفته بود که زنها باید که به زیارت قبرستان نروند؟ قالت کان نهی ثم امر بزیارتها. بله گفت ای ابی ملیکه، پیغمبر خدا اول من کردند، لکن در آخر اجازت دادند که رفته زنها هم قبرها را زیارت کنند. لیکن حدیث های زیاد هم در باب منع کردن زنها برای زیارت قبرها هست از پیغمبر. لیکن امروز حاجت به سوی قبرستان رفتن زنها را هم در مذهب ابو حنیفه میگوید خاطرش این است که اینها طاقت صبر ندارند و در داخل قبرستان که جزا و فضای زیاد میکنند، از این خاطر گفتن نرفتنشان بهتر است. و وقتی که اگر میروند باید که ستر اسلامی داشته باشند. لیکن از همه بهتر همین است که هیچ حاجت نیست، در همون خاندان دعا کنند، در حق فرزنداشون دعا کنند، انشاءالله خداوند دعای اونها را میرساند. شرط نیست که همون قبرستان یا که مزارها در مثال ما و شما همین زنهای ما و شما آباد گیرند. هیچ حاجت نیست. سلام داملای شیرین سخن، از شما خواهش دارم که به این سوال من جواب گردان. نماز بامداد قضا شود در کدام حالت خواندن درست است؟ بعد از شام درست است یا بعد از پیشین؟ نماز شام وقت نماز قضا وقت ندارد. بامداد قضا شد تا پیشین میخوانی، بعد پیشین میخوانی، پیش ای عصر میخوانی، بعد عصر میخوانی، بعد شام میخوانی، همه صورت جایز است. کدام حالت ده که نماز قضا را میخوانین البته به البته جایز میشود، درست میشود. السلام علیکم داملای عزیز، من بر نماز شما از کوچه چرمگری پایان می آیم. شما را از محبت بسیار چند بار در خوابم نیز زیارت کردم. یک شب خواب دیدم شما و خودم و حضرت عمر یک جا نشسته ایم. حضرت عمر میگوید که کمی صبر کنید، رسول اکرم می آید. دیگر نمیدانم که پیغمبر را دیدیم یا نه، که این که بیدار شدم این چه خیل خواب است. من چند بار گفتم من تعبیر خواب نمیکنم، لیکن وقتی آدم خواب میبیند حضرت عمر یا یک عالمه، یعنی یک آدم نمایانی که در راه خداوند نمایان شده است، وقتی وای مثال شما در خواب میبینید، این یک معنای او را دارد که ایمان شما قوی شده ایستاده است، ایمان شما کامل شده ایستاده است. خوش به حال او برادری که حضرت عمر را در خوابش میبیند، حضرت ابوبکر را در خوابش میبیند، حضرت عثمان را در خوابش میبیند. این در هر خواب داخل نمیشوند. داملای شیرین سخن عزیز، خداوند سخن از خداوند و بعد از جماعه مسلمین که در حق فرزندانم، فرزندان همه و در حق فرزندان من دعای خیر کنید که دعا طلب کردن از غرب و مهربانی های پدرشان. یعنی برادرایی که در سفرها هستند، تحصیل علم میکنند یا برای رزق روزی رفتن، خدای مهربان آنها را صحت سلامت بردی، صحت و سلامت به خاندان برگشته و آمده در جمعیت و در دین خدمت کردن را خدا نصیبشان بگردانی. آمین یا رب العالمین. السلام علیکم داملای محترم، در محله ما داملا امام تسبیح بعد نمازها را بلند نمیخواند. قوم در حیرت ماندند از ترس ملا امام، آیا بخوانیم یا نه؟ بلند خواندن تسبیحات 33 بار فرض است یا سنت؟ التماس جواب دهید. حضرت ابو هریره میگوید قال رسول الله صلی الله علیه و سلم من سبح الله فی دبور کل صلاة 33 و حمد الله 33 و کبر الله 33 و تمام المئة لا اله الا الله وحده لا شریک له له الملك وله الحمد وهو على كل شيء قدير غفرت خطاياه وإن كانت مثل زبد البحر. پیغمبر خدا گفتند هر کسی بعد نماز 33 بار سبحان الله، 33 بار الحمدلله، 33 بار الله اکبر میگوید و صدم کلمه این با لا اله الا الله وحده لا شریک له انجام میدهد، خداوند مغفرت خطاهای او را میکند اگرچند که مثل کف که بحر که خطا داشته باشد. از این خاطر ملا امام هم که گفت شما هم برابر ملا امام همان تسبیح ها را گفتن بگیرین. خواه نماز بعد نماز شام هم شما تسبیح ها را بگین، بعد هر یک نماز تسبیح ها را بگین. انشاءالله خداوند مغفرت گناه های شما را میکند. درود و رحمت خدا بر شما ای داملای محترم. خداوند عمر شما را دراز و با برکات گرداند. از شما خواهش دارم همین موضوع ها را برآمد کنید. من یکی از مخلصان دائمی این مسجد هستم. این برادر سه موضوع را برای ما پیشنهاد کردند که همینها را بسیار خوب می شود برآمد کنید. یکم قربانی حضرت اسماعیل، دوم حضرت ابو حنیفه را ترجمه حالش را، و سوم درباره تربیه فرزند. انشاءالله همینها بعد موضوع قیامت خدا خواسته باشد در اراده و در نیت ما هست. البته این عید قربان، نزدیکی های عید قربان که مخصوص همین قربانی حضرت اسماعیل است، به شما انشاءالله میرسانم. السلام علیکم داملای شیرین سخن و شیرین بیان. ما یک گروه زنهای Кӯчаи Чармгари Поён намози таровеҳ мехондем. Дар ин байн саволҳое ба миён омад, ки бо ақли одамӣ дуруст намеояд. Якум, ҷугиро нон додан убол будааст. Дуюм, чизе ки ба ҷугӣ садақа медиҳӣ, бояд ба замин бигзорӣ, то ки замин гувоҳ шавад. Ва сеюм, китобҳои чопшудае, ки дар бозорҳо мефурӯшанд, мо мехонем, хондани онҳо нодуруст будааст. Каминаи камтарини саволҳои дароз медодагии шумо барои ман маълум аст, аммо ман мехоҳам ҳамаи занҳо бифаҳманд. Расули Акрам саллаллоҳу алайҳи васаллам гуфтаанд: «Рудду соила бибазлин ясир». Ҳар вақтҳои талбандае ки агар хонаи шумо омад, бо андак чизам ки дошта бошед, вая хурсанд бигардонед. Ав руддин ҷамил, агар чизе надошта бошем, бо сухани хуб вайро аз хона берун кунед. فإنه يأتيكم من ليس من الإنس ولا من الجن ينظر كيف صنيعكم فيما خولكم الله. پیغمبر خدا گفت شاید این که خداوند روز نه از طایفه آدم، نه از طایفه جین کسی را خانه شما روان کند برای امتحان که بنده من چگونه جوانمردی داشته باشد. شاید این سائل، این طلبنده آدم نباشد. میگوید پیغمبر، شاید یک فرشته را خداوند در همین صورت تبدیل میدهد و خانه شما روان میکند تا که بنده من چگونه قدرت دارد، چگونه معامله دارد. شما را خدا شاید که این طریق هم بسنجد. از این خاطر گفتن، حتی سوره والضحی را نگاه کنین، و اما السائل فلا تنهر. خدا میگوید با جانب طلبنده شما داد و فریاد نزنید، طلبنده را گپهای قبیح نگین. شاید وای طلبنده نباشد. خداوند این گونه امتحان ها هم بالای ما و شما میکند. شاید که فرشته باشد که ما و شما احتیاج به همون یک کلوله چای و یک سومی ما و شما نباشد، لیکن وقتی ما او را جواب میگوییم، جواب خوب میدهیم و شاید دعا کرد که خدایا در این خاندان برادر فیض و برکات را نازل کند، خانه ما و شما پرفیض و پربرکات شود. این گونه امتحان ها از جانب خدا هست. اینجا وقتی من کم مانده است، اینجا سوال های زیاد است. در دوره های پیغمبر خدا، ابو هریره روایت میکند، میگه روز رسول اکرم در حلقه ما نشسته بود و یک حکایه از دوره های بنی اسرائیل کرد که را مسلم هم روایت میکند، بخاری هم روایت میکند. میگوید، گفت که در زمانهای بنی اسرائیل خداوند سه مرد را سنجید. یکی از آنها کسل سفید پوست بود، یعنی ما و شما پیس میگوییم. یکی از آنها میگوید موی سر نداشت، کل بود و سیومش میگه نابینا بود. این سه طایفه را میگه خداوند یک سنجش گذرانید. چگونه؟ ملائکه را روان کرد نزد این آدم سفید پوست و گفت ای مرد خدا، چی میخواهی؟ چی خواهش داری؟ گفت خواهش من همین است که از این بیماری من تمام یار و رفیق من از بدن من دور شدن، از بر من دور شدن. میخواهم که یک شفای خداوند بر من نصیب بگرداند. این ملائک میگه دست خودش در همون بدن همون مرد دوان و مثل اوله چکار شد؟ پوست اوله اشغال کرد بدن او را. و بعد گفت از نعمت های دنیا چی میخواهی؟ گفت میخواهم که یک شتر را صاحب شوم. یک شتر را میگد این فرشته آورد، نزد این مرد گذاشت و گفت خدایا در این اشتر برکات نصیب بگردان و رفت. چنان میگه برکات شد که دشت ها پر از شتر شد. رفت پیش این آدم بیموی، از اونم سوال کرد. این مرد هم چی گفت؟ گفت میخواهم که دعای کنی که همین موی من مثل موی اول و جوانی هم بگردد. میگد همچنان دستش در بالای سر وی دوان، موی سر مثل اوله شد. گفت از نعمت دنیا چی میخواهید؟ گفت میخواهم که صاحب یک گاو باشم. حالا میگد یک گاو برای او آوردن، دادن و دعا کردن خدای در این گاو مال تو برکت شود. دشت ها پر از گاو مال شد. میگه آمدم پیش آدم نابینا، گفتم تو چی میخواهی؟ گفت میخواهم که یک بینا و یک روشنی را مشاهده کنم، یک یار و رفیق با یک دیده بینا بینم. میگه دست خودش دواند، بینا شد و گفت از مال دنیا چی میخواهی؟ گفت برای من یک گوسفندی باشد بس است. حضرت میگه دعا کردن، بیشه ها و دشت ها پر از گوسفند شد. از این بین چند سال گذشت. من برای سنجش الهی را بینین. آمد میگد همین فرشته را خداوند روان کرد که رفته اینها را یک از امتحان گذران که اینها چی بودن و چی شدن. وقتی آمد پیش این آدم سفید پوست، گفت من مسافر هستم. همون فرشته، من مسافر هستم، احتیاج به یک اشتر دارم تا که به منزلم صحت و سلامت برسم. این مرد گفت ای انسان، گفت من قرضدار هستم، من تو را هیچ چیز از شتر داده نمیتوانم. گفت این فرشته بر او، گفت من تو را میشناسم، تو همون آدم سفید پوست نبودی که خداوند تو را شفا داد؟ آیا تو همون فقیر نبودی که این دشت ها همه از دعای همون یک فرشته برای تو نصیب شد؟ نه نه نه، گفت اینها همچنان نبود. گفت اگر همچنان نباشد و امین سخنی تو دروغ باشد، خدایا تو را به حالت اولت مبدل بگرداند. میگه همچنان به حالت به اولش خداوند مبدلش گردانید. آمد نزد همین آدم بیموی و این معامله را با او هم گفت. او کس گفت این گاو و مال که میبینی اینها، گفت نه، گفت اینا را خدا نه، بلکه اینا میراث پدرم بودن. گفت حضرت میگه دعا کردن، اگر خدایا، گفتن همین گپی تو دروغ باشد، خدای تو را به حالت اولت مبدل بگرداند. خداوند میگه همون اصل پیشینه چگونه ای که بود، به همون حالت مبدلش گردانید. آمد نزد آدم نابینا و گفت ای مرد خدا، گفت من احتیاج به یک گوسفند دارم، چی می شود که همون گوسفند را برای من نصیب بگردانی تا که او را فروخته کنم، با پول او به خانه خود برسم؟ گفت این مال که در دشت میبینی، گفت اینها، گفت همه داد خدا هستند، اینا را خداوند بر من داد، من هیچ کس نبودم، مرا این خدا داد. یک گوسفند، همین دشت در اختیار تو، چند میگیری گرفتن بگیر. این فرشته چی گفتن؟ گفتن من تو را میشناختم، تو یک آدم نابینا بودی، تو یک آدم فقیری بودی، من حاجت به مال تو ندارم، مگر اینکه خدایا، گفت نعمت همین انسان باز زیادتر بگردان. دعا کرده رفتن. بین، این گونه امتحان ها از جانب خدا به ما و شما می شود. ما و شما اونقدر فهم و اونقدر زیرکی نیستیم که اونها را بشناسیم. شاید که یک امتحان خدا باشد. از این خاطر ما و شما هیچ معامله با آدم های طلبنده نکنیم. اونها بیچاره مجبور شدگی هستند.